ساچان یوٹیوب چینل۔ واجہ مرچی دا اڈ بئیگیں پنیر، اے واجہ موسی ایں۔ واجہ موسی مئے واسطہ اڈ کن مرچی پنیر، چاریں پنیر چطور اڈ بی۔ ادا پنیر اڈ کنگ طریقہ شما بچارے۔ اے تئی دستا پیر جان چی اے؟ پنیر ہمیش ایں؟ پنیر۔ اے پنیر جندے۔ اے کہ استا شیر ءَ۔ نی ما پنیر چطور اڈ بی شمارا گوشی۔ لوئیگی سرا چادرے دیاں۔ پدا شیرا ہمے لوئیگی توکا کناں۔ پالا انت۔ پالا انت۔ شیر پالائے بوگا۔ پرچا کہ پوٹی گندو گسڑی ہر چیزی بی گڑا اشی داری۔ داری تے، بالکل۔ شیراں چہ رند نی چطور کنگ بی گڑا پدا۔ باقی چمچہ و اے گلاس ملاس کہ ایراں تیاری چہ رند پدا ہمشیں توکا مان کنگ و ورگ بی۔ اے شیر ءَ لوئیگی توکا مان بیتا۔ اے پنیر ایں۔ آیا چہ پیسر کہ پنیر ءَ بپرنچاں، اے توکا پیسرا شکری مان کناں۔ واجہ اشیا شکر مان کنگا ایں۔ بس نہیں، بس۔ اڑے آپ چلی تو یہ چمچے تو کوئی کش، سیاہی نا۔ کش۔ گڈ۔ چمچہ کم ترینی۔ کم ترینی۔ شکرانی مان کنگا رند کمو ترینگ بی تاکہ شکر آپ بباں۔ او اے پچ تا واجہ مجھے چی ایں؟ پچ تا پنیر ایں؟ جی، پنیر ایں واجہ۔ جی واجہ۔ جی، پنیر۔ اے پنیر ایں، پچ تا ایں، نی اشی توکا پرنچگ بی۔ پدا پچ، صفائے پچ تا۔ اے طریقہ واجہ اشی توکا۔ اچھا، پرنچاں تے توکا نا؟ جی ہاں۔ پنیر شیرانی توکا پرنچگ بی۔ ادا پنیر اڈ بئیگا ایں۔ دومی نیمگا اودا سنگت نشتگاں، کور ماہی پچگایاں، ٹکاڑ کنگایاں، آہاں ہم شمارا پیش داریں۔ بلے پنیر چطور اڈ بی، ابرے اے چیزا بچارے۔ اے واجہ پیر جان ایں، لائٹی داشتا۔ اے مئے دوئیں واجہ نشتگاں، پنیر اڈ کنگا۔ اشی پرنچگا رند چنچو منٹ را ایر کنگ لوٹی تیار بی؟ تقریباً 10، 15 منٹ تک نا۔ ادا پنیر اڈ بئیگا، اودا ماہیگ بئیگا، ادا پارٹی نشتا، اے حاج صاحب ایں۔ حاج صاحب پنیر نہ ورے؟ اے حاج صاحب ایں۔ اے واجہ درآمد صاحب ایں۔ اے مئے سنگت نشتگا۔ اے واجہ نشتگا، پنیر تیار بی پدا ورنتے۔ اچھا، پنیر ہلاس کو؟ اچھا، اشی چہ رند ہلاس بئیگا رند پدا چی بی؟ دپے بندگ بی۔ پدا دپے بند کناں۔ 15 منٹ بعد پدا چارنتے۔ اے 10، 15 منٹ، 10، 15 منٹ رند۔ ہمیں تو بلے اے رہے کہ جاگے گھر، روچی سرا جاگے نہ روٹی۔ معمولی گرمی۔ ٹیم سرا کو، تاور کو۔ گڑی ٹیم سرا ہے۔ واجہ پنیر، چے گوشنت پنڈتا؟ پرتکا۔ پرتکا۔ پنیر شیرانی توکا پرتکا۔ نی حال شمارا نیکی بدا۔ 10، 15 منٹ رند تیار بی و پارٹی پدا اوشتاتا پہ ورگا۔ نشی و آدم دیوانے مئے سنگت نشتگاں۔ آہاں شمارا پیش دار۔ پنیر کہ تیار بی گڑا ما پدا کائیں پنیران نیمگا۔ کور ماہیگیں او تکائیں پچک بائیگیں۔ کور ماہی ایشاں حیات گون حیات۔ اے کور ماہی پتکگاں تیاراں۔ اے کجا کور ماہی حیات؟ گتیپاں۔ ماہیگ نام ہے گتیپ؟ گتیپیوں۔ نزدیکی کنا کمو۔ اے کور ماہیگاں حیات پتکگاں سنگتاں دئیگیں۔ دیم ترا چاریں۔ شما کرا چے ہا؟ شما چے پچگا ہے؟ ظاہر ایں۔ کورمائی، کورمائی۔ آئی حال تر دگری بداں گوڑا۔ ابھی چار روچا بعد۔ برز کا لڑا چو، انگو، انگو، انگو آیا ترے مگا چو۔ ہاں۔ جی۔ قورمہ ہے ڈاکٹر؟ جی، او قورمائی ہے، سک ٹیسٹی ہے۔ ہاں، ہاں۔ جی، او۔ چہ یک بار یار کسا ہوا گوڑا بار بار کہتے ہیں۔ سلامت بات ہے۔ Thank you. ادا بچار۔ چے چار گئے تو؟ چے چار گئے؟ ہاں؟ کجا روئے؟ مئے پنیر اڈ کنگا 10 منٹ پورا بیتا۔ 10 منٹ رند نوں واجہ موسیٰ گوشی کہ پنیر تیار ہے۔ نی واجہ، چتو زانگ بی کہ پنیر تیار ہے؟ اے واجہ انچو تیار زانگ بی کہ ما ڈیلے مک کناں۔ ہاؤ۔ دبے بکناں ڈیل کے اوشتی بزاں تیار ہے۔ ڈیلا ہمیں شیرانی سرا مک کنے؟ جی ہاں۔ بسم اللہ کن واجہ چارنے بارے۔ اشیں واجہ۔ ڈیل مطلب ڈیل مکپی۔ نکپی۔ نی پنیر تیار ہے۔ تیار ہے۔ تیار ہے۔ نی تیار ہے، رند چی کننتی؟ نو پدا ورنتی چمچہ کنا پلیٹاں۔ بلے بسم اللہ کنے۔ پلیٹ کنے بارے چارے چتو۔ حاجی، پنیر بیا۔ اے خان صاحب ہیں، اوشتاتا پنیر تیار ہے۔ پنیر روٹی کوشاپ کے بکشی۔ پنیر ورے؟ ہاں واجہ، پنیر ورے، استرینے واسطہ شر ہے۔ آؤ۔ شر واجہ موسیٰ دگہ جستے۔ تو بلائیں مدتے پنیر آرڈر کرے، پنیر چی واسطہ شر رہی؟ پنیر واجہ طاقتے۔ طاقت ہے، ہاں؟ جی واجہ موسیٰ بوش۔ اے واجہ پنیر ءَ طاقتے، جان ءِ ہونا آپا بڑینی۔ جان ءِ ہونا آپا۔ جی، او دوئینا۔ چیزی بلوچی بلائیں طاقتے۔ او چیز رینا مضبوط کا۔ رینا مضبوط کا۔ ہاں۔ برابر کا۔ واجہ تو برابر کو۔ اے واجہ درآمدیں پنیر ورگے نی، پنیر تیار ہے۔ جاسم۔ اے وارتے۔ او جاسم۔ اے واجہ پنیر تیار ہے۔ جی، اے پنیر ورگ اسی ٹیسٹ چارے مارے چھوڑے۔ کو جی؟ زبردست۔ زبردستی چیز ہے۔ ہاں، ہاں، ہاں۔ ہاں، ہاں۔ برابر۔ ہاں، ہاں۔ پنیر وار، پنیر وار۔ بجنتے، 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 بجنتے۔ پنیر یک انچیں چیزے کہ آئی توکا گیشتریں وٹامنز مان انت۔ کیلشیم سر شمانی۔ او گیشتر کیلشیم۔ نی ایشی کہ ایشی ورگا انسان توکا طاقت پیداک بی۔ خون سرکولیشن کہ ہستے آ گیش بی۔ تو ایشی مطلب ایشی کہ پنیر یک باز شریں او کارآمدیں چیزے، ایشی وارد۔ منتوار۔ ہاں، بنانے میں کہاں ہے ڈاکٹر؟ اس کے پنیر۔ جی ہاں۔ اے بلوچ سے بنائینا، باز ٹیسٹی چیزے۔ ہاں۔ و دومی ایشی توکا ملک ما، ملک توکا کیلشیم ما۔ ہاں۔ کیلشیم سے کہتی اڈا طاقت دا۔ جی ہاں۔ و تئی امیون سسٹم مضبوط۔ مضبوط کا۔ منتوار ڈاکٹر صاحب، واجہ ڈاکٹر نذیر گوشگیں کہ پنیر کہ ہستیں، انسان واسطہ فائدہ مندیں چیزے۔ قوت مدافعت مردمے کہ مضبوط، مضبوط۔ کیلشیم اڈا طاقت۔ ہاں، منتوار ڈاکٹر صاحب۔ مئے وتی یوٹیوب چینل ساچان۔ پہ وشیں و زیبداریں تامرانی چارگ ءِ واستا مئے چینل ءَ سبسکرائب، لائک و شیئر الما بکن ات۔ گھنٹی ءِ جنگ ءَ بے ہال مہ بئے۔ شمئے منتوار، ساچان یوٹیوب چینل، فضل حیات۔